بلوچستان کے شہر تربت میں گزشتہ روز منعقدہ خواتین میلہ میں school for all welfare organization کے زیر اہتمام ڈونیشن اسٹال لگایا گیا۔ ایس ایف اے کیچ کی رہنما ماہ بلوچ نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ ما تربت ءَ موجود ایں، ہمے واسطہ مرچی کیمپ ءِ جنگ ءِ مول ءُ مراد ہمیش کہ مئے بلوچ راج وتی بلوچاناں پدا کمک بکن، ہرچ گونڈوے کہ اسکول ءَ چہ ڈن ایں آیانی کمک ءَ بکن، آیانی مدد ءَ بکن۔ گڑا مرچی اگاں شمئے یک دہی، گڑا ہمے گونڈوانی یک پنسلے جوڑ بی، گڑا ہمے یکے پنسل اے گونڈواناں کجا تک رسینی۔ اگاں انو مردم باز وتی زر گوں، بلے کایاں کہ مارا زر گون نی، بلے دگہ چیزے واسطہ آیانا زر گون بی، بلے آ جاگہ کہ علم ایں، آ جاگہ کہ قلم ایں، کس ءَ اودا زر گون نہ بیت۔ بایدیں ما شما وت ما وتیں، ما شما بلوچ ایں، بایدیں ما وتی گونڈوانی مدد ءَ وت بکنیں۔ اے گونڈو مئے وتی آں، مارا کہ شما مدد نہ کنے، گڑا مارا کے مدد کن؟ مارا گورنمنٹ ءِ نیمگا چہ ہچ چوشیں کمکے نہ رسگا ایں، آئی ءِ نیمگا چہ مارا ہچ کمک نہ رسگا ایں۔ ما کہ بلوچ وتی بلوچ ءِ مدد ءَ کنیں، گڑا ما درستاں چہ دیما تر بیں۔ اے آرگنائزیشن مئے گونڈواناں، اے گونڈو ہرچ کسے کہ اسکول ءَ چہ ڈن ایں، آنی پت وفات بوتگاں یا کہ چورہ آں یا کہ آنی پت نشئی آں، آناں وانینت مکناں۔ انہوں نے مزید بتایا کہ ایس ایف اے مکران ڈویژن میں غریب بچوں کی تعلیم پر توجہ دے رہا ہے، بالخصوص ڈسٹرکٹ کیچ کے 240 سے زائد طلباء و طالبات کو تعلیم مہیا کر رہا ہے۔ ایس ایف اے اسٹوڈنٹ کو اسکول بیگ، کتاب، کاپی، یونیفارم اور دیگر چیزیں فراہم کرتا ہے۔